جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم اولی امام بنی نوع انسان وتی دور و زمانگ۔ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ پیسر اے مقام تمام نبیانی بوتا۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ ہمے امام کہ نماز پیش بیت و پیش نماز بی، ہمے ہم اللہ رسول صلی اللہ علیہ وسلم۔ تاکہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم وتی مبارکیں زندے روچاں بوتا، بغیر آئی اجازت کسی دیما نہ کنزتا کہ نماز بوانینیت۔ آئی موجودگی ءَ یک دو انچیں مورد ہستاں، بلے اودا اللہ رسول صلی اللہ علیہ وسلم ءِ فرمان گون انت، چونکہ آن حضرت صلی اللہ علیہ وسلم ءَ وتی مبارکیں زند ءِ آخری روچاں سیدنا صدیق اکبر ءَ وت پرمات کہ برو مصلی سر بوشت و مردمان نماز بوانے، صلی بالناس، مردمان نماز بوانے۔ چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ رند اے منصب حاکم بوتا سیدنا صدیق اکبر، جاہے کہ آ بوتا، موجود بوتا، دگہ کس دیما نہ بوتا۔ پدا سیدنا فاروق اعظم، پدا سیدنا عثمان ذی النورین رضی اللہ عنہ، پدا سیدنا علی رضی اللہ عنہ، پدا سیدنا معاویہ رضی اللہ عنہ، پدا تمام سلاطین و مسلمانیں حاکم و خلیفہ ہر کہ بوتگ، حاکم ہم بوتگ، نماز واسطہ ہم پیش نماز بوتگ۔ کسی کہ امامتی کرتا، یعنی نماز تہ امام بوتا، امامان دیما۔ کسی کہ آئی پشتا آئی اقتداء نیت کنن، ہمیشہ امام۔ گڑا کسی کہ اے مقام و منصب سرا بوتا، آ گڑا حکم کرسی سرا ہم نشتا و ہمائی اودا ہم اللہ کلام فیصلہ کرتا۔ اودا نہ گوشتگی کہ تعزیرات ہند یا تعزیرات پاکستان۔ انگریزاں کدی یک لہتے رول و قانون جوڑ کو پہ وتا، چیا کہ آ روچاں کہ انگریز ایشانا جوڑ، انگریز حاکم اتنت و اے کلیں علاقہ محکوم اتنت، آ زورمند اتنت و مردمانی گردن ہمیشہ لگت چیرا کنگ خاطر آیاں اے قانون جوڑ کرتا۔ عدل و انصاف آیانا درکار نیست۔ آیاں کل ہندوستان، کل خطہ رپت و برت۔ مرچی یورپی معیشت بطور خاص برطانیہ، آئی کلیں بنیاد ہما ہستی و دولتانی سرا انت کہ آیاں چہ بر صغیر رپت و برت۔ خیر، مرچی تی حکم ہمائیں۔ و حاکم کئے؟ ہما کہ سورہ اخلاص ونتنگ۔ نام کئے؟ اسلامی جمہوریہ پاکستان۔